چاچا جی ٹک ٹاک بند کر رہی ہے حکومت، آپ بتائیں یہ ٹھیک ہے؟ ٹک ٹاک چلنی چاہیے، تو یہ ٹک ٹاک نہ چلے ہاں دیکھیے رکشے نو آگ لا دیں گے، بند کر رکشے بند کر دیں گے، ساڈے واسطے بہت مشکل ہو گئی، روزی کمانا بہت مشکل، سانو یہ ساری لین دین دے۔ چاچا جی حکومت جیڑی یہ ٹک ٹاک بند کر رہی ہے، یہ ٹک ٹاک بند ہوئے گا تو کی ہوئے گا؟ غریب آدمی کدھر جائے گا، کی کرے گا غریب آدمی؟ چنگی تبدیلی لیا رہا ہے عمران خان۔ نہیں تو ٹک ٹاک تسی استعمال کر دیو؟ نہیں پھر تہاڈا غربت دے نال تے غربت ہے نا، ٹک ٹاک چلے گا تے کام چلے گا نا۔ تسی دسو ٹک ٹاک بند ہونی چاہیے؟ نہیں ہونی چاہیے۔ تسی استعمال کر دیو؟ نہیں اسی کدے استعمال ساڈے کول آئی تے جے ٹک ٹاک بند ہو گئی تے اللہ واسطے پھر نال دے نال ہی سارے دے جی وہ چلنی چاہیے نہیں، کسے غریب دی تے روزی چلنی کھڑی ہے نا، بند ہو گئی تے مرغی صاحب کو ٹپ ہو جائے تے نان چولے کیویں لے نے تسی؟ اے فری راہ لیلا اللہ پاک نے گلے دے او تے ٹھیک ہے تے ٹک ٹاک بند ہو گئی تے پھر نان چولے تے بند ہو جانے نے؟ نہیں نہیں نان چولے نہیں بند ہو ہی نہیں سکدے۔ چاچا جی ٹک ٹاک بند ہونی چاہیے کہ نہیں؟ نہیں ہونی چاہیے۔ تے جے ٹک ٹاک بند ہو گئی اپنے حساب لاں گے اگلا آویں سی اگلا لو گے تے 10 تاریخ نو بند ہو رہی ہے مزدور بندہ کی کرے جی؟ بند ہونی چاہیے کیوں؟ کم چلنا چاہیے، ٹک ٹاک بند ہو جائے گی، ٹک ٹاک کالی بند ہوے اور ٹک ٹاک ٹک ٹاک کی ہندی ٹک ٹاک ٹک ٹاک بند ہونی چاہیے کیوں؟ کوئی کام نہیں مل رہی ہے، ٹک ٹاک بند ہونی چاہیے۔ جی ٹک ٹاک بند نہ ہوئی اگ لا دیں گے۔ تمہیں پتا ٹک ٹاک ہے کی؟ پتا کی ہے تینوں پتا؟ آپ بتائیں حکومت ٹک ٹاک بند کرنے جا رہی ہے، ٹک ٹاک بند ہونا چاہیے؟ نہیں ہونا چاہیے، چلنا چاہیے۔ اگر بند ہو گیا پھر کیا کریں گے؟ اللہ روزی دینے والا، کوئی کسی کو تو کچھ نہیں دیتا، اللہ دیتا ہے نا۔ ٹک ٹاک کا روزی کے ساتھ کیا تھا؟ تو وہی بات میں آپ کو کر رہا ہوں، بند ہو گیا کیا ہوگا؟ عوام تو بھوکی نہیں، اللہ میں چکلا۔